سيدنا وقائدنا قرة أعيننا محمد بن عبد الله صلوات الله والسلام عليه. رب علمنا بما جهلنا وذكرنا بما نسينا إنك أنت السميع العليم. أما بعد، أولا السلام عليكم ورحمة الله وبركاته. سلام كديب كسر دواد حفلة دني لوس حري أرضي لما يستطيع القرآن الكريم كا كواسو لقوما موسى يو فرحدنا لقولا قيبسنا يو القرآن كي أي برتين حفلة داسي أو قبنا يوم عاد كلي يرهدو سفيان الثوري ما أنت أو أهمل إنما قميصا تاريخ من مركا يكو بيجت هاي سجال كبش الجنوري سنة كلابدو كون إيه لباتن كا إن شاء الله قبوا وريا حفلة دينا يان سيو كده كلي دونا دور بيدمو رمان أرضي ذا يو كسو قب قليا شبه وحنا كعصنينا برتقال كيني إن الله إلى ليان ويا أمسنا تكود دالن سيدو كلان الجوي جينو دجيان een qayba ugu horeeya ee xafladeena hadii aan si ugu galno waxaan ku furfuran doonaa insha Allah quraanka kariimka ee kalaanka Allah oo ah wax lagu furfurto wax ugu wanaagsan waxana inoo akhrin doonaa hadduu rabbi idmo Abdinnur macallim Aadam Abdinnur hadduu in maqlayo soo isaago si uu inoo akhriyo quraanka kariimka ee kalaanka Allah billahi minash shaytanir rajim قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى الله خير أما يشركون أمن خلق السماوات والأرض وأنزل من السماء حدائق ذات بهجة ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون أمن جعل الأرض قرارا وجعل خلالها وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله بل أكثرهم لا يعلمون أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون أمن يهديكم في ظلمات البر والبحر ومن يرسل الرياح بشرا بين يدي رحمته أإله مع الله تعالى الله عما يشركون أمن يبدأ الخلق ثم يعيده ومن يرزقكم من السماء والأرض أإله مع الله قل هاتوا برهانكم إن كنتم تعلمون القرآن كي معاك سوى بحايا ما جعل الله للرجل من قلبين ورير قارا استردر كدعي محار راعايا دي قرآن كي حفظيه وحكى لو يفضو دانايا إلهي محوليا إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون داتكو حال ربا مسكحة إن وحلو قاتو مسكحة وحافوري كرا قرآن كور إله محايا لعلا مركي كجري تو قرآن كي حقيقو قفك قرآن كي برتو علمي برتو garaad wuxuu leeyahay oo kaga sareeyo dadka kale du jaamacad galo asaga ugu natiijo badan hadii uu iskuul dhigtana waa aragtay iskuuleydu maamulayaasha marka la sheekaysto waxay ku leeyihiin ilmaha kaalmaad kowaad galay ilmaha quraanka xifsan waa xaafid alquraanka ilaa ay gaaraan markii iskuulka cunuu laga qoraa quraanka ma soo dhigtay leeyihiin hadii kale janjaan oo noqon macallinkooba qodax ku mudaa macallinka markuu sii jeesay iskuulka ah laga yaabo inuu qodax dhabar ka geliyo لكن مركي لو رب آداب يعقل يفهم قرآن كما صبرتي
markaan ku sii dheeraneynin waxaan leeyahay macallimka madrasadiis waqti dheer bama ahayn waa sanad ama wax lamida inuu jiilkan soo saaro waa dadaal dadaalkaasna waa ku ognaa anaga aan uga marqaati kacayna maxaa leen ka rabaa marka odayaashii hore macallimiintii hore mashaayikhdii hore macallin kamida ayaa qur-aanka la weydiiyey see lagu bartaa waxaa lagu bartaa uu yidhi macallin qaari ah ha la helo oo qur-aanka aad u yaqaana hadda macallimiinta ayaa maan haddana cilmiga qiraadka tajwiidka dadaal badan ay geliyeen waxaa la rabaa uu yidhi oday wax quura nin bakhiila cunugiisa wax ma barto qaar waxa arkay macallimiinta dhahaya ilmihii dhowr biloodba odaygi mushaar iima soo tuura asoo bakaaro ganacsado oo bakhaaro leh uu leeyaha dhowr bilood isu kay jaray abarta caanaha gadiya cajiinka iga roon imaam ibnuljawsi la yidhaah kitaab uu qoray oo dadkaan waxba garan sawirada uu ka qoray la yidhaah akhbaarulxamqa ah wuxuu yidhi jaaxid sheekh la yidhaah culimada luqawiyiinta weyn ka mid ah ah wuxuu soo maray dugsi qur-aan macallin arday qur-aan u akrinaayo baraayo muxuu baraa marka id qaala yuusufu liabiih maxayaha yaa bunaya laa taqsusu ru'yaaka ayadeh ha qaala yaa bunaya wiilkayga yaraayo laa taqsus ru'yaaka ru'yadaada hooga sheekeyn calaa ikhwatika walaalaha nebi yuusuf qisays fayakiiduu laka kaydan yaysan ku shirqoolin ina shaydaan aayaddaas uu baraay fayakiiduu laka kaydan maxaa ku xigay ina shaydaana lilinsaani maada caduwu mubiin markaasuu fayakiiduu laka kaydan wa akiidu kaydana u meeri fama haylil kaafirina amhilhum ruwaydan wuxuu yidhi macallimow lays haada laba suuradaa isugu qabee aayadood wuxuu yidhi waxaa isugu qabaa yidhi macallimkii aabihiisa wuxuu yidhi bibilba bilow iigu qabtaa yidhi shilin ma dhiibo ha ka fiiriy kitaabka ibnuljawsi culimadii hore muxadisiinta xanaabilada wuxuu yidhi aayadba aayadan ugu qabaa yidhi maadaama bilba bil uu igu imaahiye qur-aanka dhanna saasaan ku soo baro yidhi ha suuradba suurad taas marka waxay ku tusinaysaa hadda markaa sheekhu wuxuu soo qaatay macallimiinta xoogaa laga roon yahay macallinka haddii waa fududaaday caqligiisaa bedelan laakiin way dhacday anaga waxaan hele macallimiintii hore noogu maamaayi jireen laa tadlimuuna walaa tudlamuuna in arday kale bedelay macallinkii inta adagii qaalin ma dhiibi karo yuri laa tudlamuuna walaa tadlimuuna dheh markaasuu macallinkii wuxuu yidhi waa laga dhagaysanaya qur-aanke bis yidhi bis haddaad aayadda kas u kala bedesho aabbaha saas ku yidhi anna waa ku wuxuu yidhi qaalin la aha adna waa ku qur-aan la adahu yidhi meesha uga tirtirmaba marka waxaa waalidka u dardaarmaynaa macallinka inay karaameeyaan macallimkuna si ikhlaasu wax ku akriyo ilmahana waxa waaye intay caqli ka yeelanayaan oo ay ka xoogaysanayaan ha laga daayo iskuullada iyo meelaha laga daayo taasaan dardaarmi lahaa kulliya mashaayikhd badan iga dambaysa oo wax badanoo khayran inoo sheegi doonaa anigu waan yaro degdegsanaa macallimkana waxaan leeyahay hambalyaan leeyahay haddii kuu jaamacadda dhammeeya hambalya la dhihi jira asba hambalyaan leenahay sida imaam shaadibi guulaad gaartay wuxuu yidhi ibnu cabaas cinda alkhatma tustajaabu dacwa meesha qur-aanka lagu khatimo ducadaa lagu ajiibaa muraadaadkeenna oo dhan oo khayran allahna waafajiyo muslimiinta caalamkana dhibka allah ka dulqaado gaalada shartoodana allah naga kaafiyo dowlad iyo dal iyo dadba allah noo suubiyo waa la dhibtoodee bifadli khatmati alqur'aan qur'aanka la khatimay fadligiisa cabdullahi ibnu cabaas aakhiru cumrigiisa waa indhabeelay marka wuxuu dhihi jiray addoonkiisa wuxuu dhihi jiray waryaa ii soo raraadi meelaha qur'aanka lagu khatimo ha markaasuu markuu meelaha qur'aanka lagu khatimaa ii hogaami uley i garqabay igey waa hadyigii salafu saalix min asaxaaba saasay ahaan jireen cuhmaan ibnu cafaan qiimaha qur-aanku u leeyahay yakhtimu fii rakca hal racuu ku khatimi jiray sida imaamu nawowi tibyaanu ku sheegay marka qur-aankana carruurtiina inay akriyaan oo guryaha ay ku akriyaan ha lagu dadaalo cilmi iyo qisas badan ayaa iska jeclaa inaan soo gudbiyo laakiin waxaan isleeyahay waa naloo sheegi doonaa waqtiguna waa ero dib dhacay intaasaan jeclahay inaan kelimadeedu ku koobo wixii aan ku gafana allah inaga cafiyo wixii aan saxana dhammaan allah nagu anfaco hada wabillaahi اtawfiiq wasalaamu calaykum waraxmat اllahi wabarakaatu sarwaalada ku dhegan hooy iga siibta qaatay dhaqanka xun qaatay gaalada isu okeysiiyey adigaa sabab ugu noqday waanu lagu su'aaliya waalidoo waalidii su'aaliya marka anigu malihi caruurta hageynina ma aha laakiin geeyi haddaad doontaane laakiin akhlaaqda caruurteena ilaaliya akhlaaqda caruurteena ilaaliya si aadna adinkuna u khasaarin
إلى إلهي وحوليه سبحانه وتعالى يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا كإلى ضدك مؤمنين تأهوا نفتين أيه يعني أهلك نبكى إلى لي النار نار تمحلوغ إلى لنا يا محلوغ سير لوغ إلى لنا كرا وحلوغ إلى لنا كرا ونفت هذا هو إلى لنا كرتا إن النفط هذا شرع إلهي أدكوه قامسيت عرور كاغانا إي أهل كاغانا أدوانا أقوب بغدود قبطيد أد خير كوكو ديد صلاة تكشدي دي لبس كيس إن أدكون تروشيد وحالباتاه مشكلة عروتي مانتا ولغا فكرة علوشو دي إني سنبرو بين هبينك إنو سنقاتش الله سيحن لكن واحد من دادتك والدك رالي يكون قدن علوشو دي أيضو إيمان كمران لأن هدان صلاة لتكون إيمانا مش سيالة هدان صلاة لتكون إلهي أن لو الله ركعون لو سجودين كلام الله أن وحب الله أقرين إيمان مش مجرو إيمان ورد ماتي هذا إيمان الآن إن الرحال يكون قد عرور كاقي وعاو إيمان كقد سنو كأنكو أنقراعا وقدين لكن علوشي سي أتكفك تساد بضر وقشو بله حلال يحرم وحن قضب واحد دون طبعاته ومشكلة بارك بارك الله فيكم عرورته وحن ليه يعني دين تقولوا قد ذاله أيانا وحول باكوان أكسل نبي صلى الله عليه وسلم استقل مثال نصينية وقرآن كمثال لك سينية حديث أبو هريرة وري رضي الله عنه في صحيح مسلم وغيره نبي حويري صلى الله عليه وسلم أيحب أحدكم أن يرجع إلى أهله مجعل يقفين إنه هيركين يقول لابته ومركز قريقي مركز قول لابته وقلتك ثلاثة خليفات عظام سمان أن يرجع إلى أهله فيجد فيه ثلاث خليفات عظام سمان مجعل يقفكين إنو لابتو قرقي سئو لابتو إعو كهلو سد حالات أو عيلان وشلس أو هدان أور له الرمان أو نالي ربطه أو بربورا إنو كهلو مجعل يهبه مركز ليري ها رسول إله رسول كسيو نحب ذلك مركز حوري فثلاث آيات يقرأهن في صلاة يقرأهن أحدكم في صلاته خير من ثلاث خليفات عظام سمان مال الرحيم مكس الجزرية يقول راد عفي رب سميعي محمد بن الجزري الشفيعي الحمد لله وصلى الله على نبيه ومصطفاه محمد وآله وصحبه ومغري القرآن مع محبي وبعد إن هذه مقدمة فيما على قاري أن يعلم إذ واجب عليهم محتم قبل الشروع أولاً أن يعلموا مخارج الحروف والصفات ليلفظوا بأفصح اللغات محافر التجويد والمواقف وما الذي رسيم في المصاحف من كل مقطوع موصول بها وتائه لم تكن تكتب بها باب التجويد والأخذ بالتجويد حتم لازم من لم يجود القرآن آثم لأنه بالإله أنزل وأكد منه إلينا وصل وهو أيضا حلية التلاوة وزينة الأداء والقراءة وهو عداء الحروف حقها من كل صفة لها ومستحقة ورد كل واحد لأصله واللفظ في نظيره كمثله مكملا من غير ما تكلف باللفظ في النذق بلا تعسف وليس بينه وبين تركه
إلا ريادة أمرهم بفلكه. بسم الله الرحمن الرحيم. قصة الآدم عليه السلام سيجعل مما بلغ الله فيه آدم. إن جاء خلقه بإكرام في أي قرق في آدم. إن جاء خلق الله يوم ما يقع في التي تميز بها آدم عن قومه. إن جاء أولا أن يوحد البشر، ثانيا أن الله خاص به، ثالثا أن الله عنه فيه يقول، رابعا أن الله الملائكة في السجود في أي سماع هو؟ في سماع الأمة. بل ملائكة الذين عمروا بسجود آدم. بسم الله الرحمن الرحيم. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا للعداع. نحمده تعالى ونستغفره ونستهديه ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه وقليله وحبيبه. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. والدين تشرفت مضن آدي آدبان محل الهجر ومهد علينا إياه. أنت كسوقي بقشي، أنت أنا كسوقي بقلين، وما تنتين بالين هاي بارك الله فيكم. أنت نسوي أجيبتي أو ما أنت سوق شيء أجر بدن أنا سوكل كن الله سيو. أنا كواحد سوي جد منون وما هاد علم بس وعدتك ونوناكسن أو كسوقي بقلي لما درس هذا. إلهي سبحانه وتعالى جزاكم الله خير. إلهي سبحانه وتعالى خير بدن الله سيو. والدين أنت محل اللي هجري أو أن الله صار شقي سيء أو شقي كان أو أنت لك أن الله صار قبته أيضا أدي أدي أم هتسيهين المركة إن على أنت محل اللي هجري أو كقب قاضتي غير بدن الله سيو بإذن الله تعالى المحل اللي هجري معلمين أنت مشائق ذا لما أنت أدي أدي أم هتسيهين. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. لا أحد ما نعلم ما عليته ولا معدي لما معنته لا رد لما قليته ولا ينفع ذا الجد منك الجد. اللهم لا مضل لمن هديت ولا هادي لمن أضللته ولا مشقي لمن أسعدته ولا مصعد لمن أشقيته ولا معز لمن أذلته ولا مذل لمن عززته ولا رافع لمن حفظته ولا خافض لمن رفعته. اللهم اهدنا لما أمرتنا واغفر لنا من ظلمتنا من خير الدنيا والآخرة وقوي لنا إيماننا ويقيننا بما رجيتنا وانصرنا على أعدائنا في الظاهر والباطن. وأسألك ما أسألك به خليلك إبراهيم عليه الصلاة والسلام من النور واليقين، وما أسألك به سيدنا مولانا محمد صلى الله عليه وسلم من النصر التوفيق حقيقة التمكن، إنك حميد مجيد يا
يا الله يا رحمن يا الله يا رحيم يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام يا إلهنا وإله كل شيء لا إله إلا أنت يا أرحم الراحمين ارحمنا يا لطيف اللطف بنا يا أرحم الراحمين ارحمنا يا لطيف اللطف بنا يا أرحم الراحمين ارحمنا يا لطيف اللطف بنا اللهم اهدنا بهداية القرآن ونجنا من النيران بكرامة القرآن وارفع درجاتنا بفضيلة القرآن أقبل لنا سيئاتنا بتلاوة القرآن يا ذا الفضل الإحسان اللهم اهل قلوبنا وانصر عيوبنا واشف مرضانا واقضي ديوننا وبين وجوهنا وارفع درجاتنا وارحم آباءنا واغفر أمهاتنا وأصلح ديننا ودنيانا وشتت شمل أعدائنا واحفظ أهلنا وأموالنا وبلادنا من جميع آفات أمراض البلايا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين ما لم أذن يدك سيدي يدك سيدي ما لم أديت إلا توالدين تيو أله نوري أله نوري ألا ليبني ألا ليبني إن شاء الله إلهي إن شيء من يدك سيدي يذكر لجي أن دعائي إن شاء الله أتنا الدعاء لما أدو أن دعائي أنت بنتك قلت إن شاء الله دي مشاء الله لاف للوالدي إن شاء الله لاف إن شاء الله ما نصواري لهذه ما نه ولا آفاك جران آفاد الله نوبي ما يكون إذا أي حكم إذا إن شاء الله فر الزايد حكم إذا إن شاء الله اليوم نيتوا ما نوا دقال دقال جر إلى ما تجي براح جر دبات جر دبات الله كسار دبات الصواري الله كسار مسلمين تلبات الله قصار الله بركة الله بركة لم بقان الله نعذب والدين الله نعذب الله نكر الله معنا على ذكرك الله معنا على ذكرك وشكرك وحسن عبادتك الله معنا على ذكرك وشكرك وحسن عبادتك الله معنا على ذكرك وشكرك وحسن عبادتك الله من نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك النار الله من نسألك العفو والعافية في الدارين اللهم إنا نسألك حسن الخاتمة ونعوذ بك من سوءها اللهم هون علينا سكرات الموت أما بعده من الشدائد برحمتك أرحم الراحمين اللهم اجعلنا مخلصين اللهم اجعلنا مخلصين اللهم اجعلنا مخلصين برحمتك أرحم الراحمين اللهم ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع العليم تب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم واهدنا وفقنا إلى الحق يا طريق مستقيم سبحان ربك العزة عما يصفون الصلاة والمرسلين الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا مولانا محمد الله يجزاك إلى دعاء هاي نقبله وادع عيسنا إن شاء الله ويلك الدعوة أنك قادنين يا نغيرانين وحبذاً قلبك قليا الدنيا آخر دينا والدنيا قلبك هل قليا وشريفك عالمك سيدك دعاء المستجاب واي ومد بدنا نقدعي وانا لا أركي وكو أفلحينا إن شاء الله الدعوة ويلرفي آن أن أدقنو الله نو أقبلو الله نو أقبلو الله نو أقبلو ظاهر بعدين إن شاء الله قرآنك هدي والدك المحقق القالي آخر وحالي أنك حافظ القرآنك إلهي مرتقاد أفدنا سوقب لله إيكان حافظ القرآنك إيكان فراتي أفرت اللوك لنا وفراتي الرقن قيس جوهر أي تهي oo shan boqol sano meel loo soconay in iftiinka gaaray lagu arkay ilaahi markaas uu leeyahay adoonkay uu xaafidul quraanka oo maraa la noqotay naam rabbiyo ani raali aan ahaayo u dhaha malaa'ikatu lu socoto aw imaalan oo diinta quraanka asu saas u shaqeynayo oo kiraam oo atisi taagan gar midig ibada ku socoto ha waxay leeyeen ilaahiyo aqtaad wax ma ka yare ninka quraanka أنا
والشوق والأمل ولحن خاشع جزل أنا والشوق والأمل ولحن خاشع جزل أتينا حافظ القرآن أتينا حافظ القرآن نحييه ونحتفل نحييه ونحتفل أنا والشوق والأمل ولحن خاشع جزل أنا والشوق والأمل ولحن خاشع جزل أتينا حافظ القرآن أتينا حافظ القرآن نحييه ونحتفل نحييه ونحتفل أخي يا حافظ الذكر ليحفظ قلبك الله أخي يا حافظ الذكر ليحفظ قلبك الله أخي يا حافظ الذكر ليحفظ قلبك الله فكنت النور في عصر ظلام الجهل يغشى فكنت النور في عصر ظلام الجهل يغشى فكنت النور في عصر ظلام الجهل يغشى ظلام الجهل يغشى ولحن خاشع جزل أنا